فکر، اجتماعی خیال، جمعیں سوچ ءِ واہند بہ۔ شرفدار، ہمے سرحال ءِ بابت ءَ دو مئے مہمان ساڑی انت۔ مئے اولی مہمان انت ڈاکٹر عبدالغفور بلوچ۔ ڈاکٹر صاحب، وش اتکے مراگش ءَ۔ مہربانی۔ طبیعت جوڑ ایں، خیر وش ایں؟ مہربانی، شکریہ۔ ڈاکٹر صاحب ءِ پجار ءِ محتاج نہ ایں، کسان عمری ءَ اسٹوڈنٹ زمانگ ءَ سیاست، سماجی کار، پدا ایم بی بی ایس میڈیکل ءِ شعبہ، پدا آئی توکا ما سیاسی اثر بوتگ کہ وتی جاب، وتی ملازمت ءَ ہم 16 سال ءَ اشتا و سیاست ءَ مرچی اے عمر ءَ دانکہ عوام ءِ الس ءِ ہزمتاں ہوار ایں گوں۔ تو لازم آئی توکا اے درد اجتماعی حوالہ ہستیں کہ ما وتی قوم، وتی علاقہ ءَ، وتی اجتماعی حوالہ ما چے وڑا دیمروی بکنیں۔ تو ڈاکٹر سیاسی سفر ءِ بابت ءَ ما گپ جنیں۔ شرفدار، دگہ مئے ایڈوکیٹ گوں ما ساڑی انت، عبدالمجید دشتی۔ مجید، وش اتکے مراگش ءَ۔ شکر۔ طبیعت جوڑ ایں؟ شکر۔ مجید ہائی کورٹ ءِ وکیل ایں، آ ہم سیاسی سماجی معاملاتاں ہوار ایں گوں۔ ما مجید صاحب ہم گیشیں جست پرس کنیں۔ تو لازم شرفدار ما اے زانگ لوٹیں کہ اجتماعی سوچ معاشرے ترقی واسطہ ضروری ایں۔ ڈاکٹر صاحب، انچو کہ دیما شتگیں اگاں قوماں بچاریں، ملکاں بچاریں تو آئی ءِ فلسفہ ہمے بوتگ کہ آئی ءِ اسٹیٹ، ریاستی حوالہ ءَ وتی اجتماعی سوچ بوتگ، سماجی حوالہ ءَ، تو آ دیما شتگیں مثال جوڑ بوتگ دنیا۔ مئے چاگرد توکا انفرادی، ملک جوڑ بوگ ءَ چہ پد انفرادی سوچ ءَ مارا گیشاں گیش نقصان داتا۔ تو چے ایشی چچو ضرورت استیں و آئی نہ بوگ ءِ نقصان چیا؟ جی۔ تئی باز منت ایں کہ تو مارا ادا موقع داتا، ما وتی آبزرویشن یا چی ہستیں، ما ایشی گوں تو شیئر کناں۔ جی، جی۔ بچہ، ما اے سمجھیں کہ بلوچ سماج ءِ توکا، مئے چاگرد ءَ اجتماعی سوچ زیادہ ایں۔ ہستیں۔ اجتماعی سوچ چہ انفرادی سوچ ءَ زیادہ ایں۔ زیادہ ایں۔ مئے نند نیاد ءِ طریقہ، مئے مختلف مخلوق ءَ مئے معاشی رشتہ کہ ہرچی ہستاں۔ تو انفرادیت مئے توکا کم ایں۔ ما زیادہ اجتماعیت نیمگا روگا ایں۔ تو اے بچار مئے ہلک ءَ ما نہ برن۔ مختلف ہلک ءَ مئے بلوچ سماج ءِ توکا۔ تو چہ درس یک قبیلہ، درسیں قبیلہ سیاد وارث ہمے ہلک ءِ توکا نشتگاں۔ نشتگاں۔ اور اے اجتماعیت ءِ سبب ایں کہ ما ادا محسوس نہ کنیں کہ ما باؤنڈری والے توکا بہ بیں۔ تو اگاں مئے ہلکاں سروے کتا، مئے دیہات چارتگاں، مئے، تو شتگے، اودا چار دیواری، پردہ، اے وڑیں چیزے اودا نیست۔ جی، جی۔ اور یک چیزے ما نوٹ بکنیں، اے شعور اصلا بنیادی صورت ءَ چہ یک فردے ءَ در کے۔ اے فرد پدا اے ہمے سوچ ءَ را دیما بات، ایشی ءَ اجتماعیت ءِ شکل ءَ دنت۔ مختلف پیغمبر اتکگاں، مختلف ہسٹوریشن اتکگاں، مختلف فاتح اتکگاں۔ آ بنیادی صورت ءَ یک فردے بوتگ۔ فردے بوتگ۔ بلے ہمے مردماں وتی محنت، وتی جد و جہد ءِ توکا ہمے چیزاں دیما برتا، آ کلیں جہان فتح کتا۔ یعنی اجتماعیت ءِ توکا تو کلیں چیز اتکگاں۔ ہمے وڑا بلوچستان اگاں ما بچاریں، بلوچ سماج ءَ ما بچاریں، ادا ہم اجتماعیت ءِ یک سوچے ہستیں، انفرادیت ءِ۔ تو فرض کن یک چیزے بچار کہ مئے مردم زیادہ تر چو روزگار ءَ چہ دور آں۔ بلے آئی ءِ برات ءِ مردمے چیزے آ کہ ہستیں، آئی ءَ شیئر کن گوں، آئی ءَ چو نہ کنت، نہ نوش وجہ من تئی، تو منی برات ئے، من گوں تو ہچ تعاون کت نہ کناں نا۔ بلے آئی ءَ شیئر کن۔ ڈاکٹر صاحب، من تئی گپا اڈ کناں، ما تئی گپا، بلوچ سماج ءِ بنیادی حوالات بچاریں تو صحیح ایں، راست ایں۔ بلے آخر ما وتی کلگ و میتگاں بچاریں، اگاں یک کلگے اسکول یا ہاسپٹل، اسپتال ءِ توکا بدحالی ہستیں، آ اودے مہلوک یک جاگہیں کہ مئے اسپتال شر بہ بی، آ وزیر کرا آئی ءِ ڈیمانڈ ہستیں کہ مئے اسپتال اسکول شر بی۔ اجتماعی حوالہ، اے حوالہ تو بچارے تو باز کمی گندگ بوگ ءَ ڈاکٹر صاحب، منی خیال ایں۔ جی۔ نہ، اے خیال من گوشیں، کمی نے، مخلوق ءِ سوچ ءِ توکا کمی نے۔ ہچ مردم اے وڑ وش نہ، ہچ ہلکا برو، ہچ چینا برو، آ گوشی کہ واجہ منی اسکول خراب بہ بی، منی ہاسپٹل خراب بہ بی، منی روزگار مسئلہ بہ بی۔ بلے ہما کہ ذمہ داری بنتے ہما ادارانی، آ ادارہ وتی پرفارمنس دیگا نا۔ فرض کن، منی ٹیچرے، منی جندے اسکول ہے۔ منی اسکول ءَ دو ٹیچر ہستیں، آ گار آں۔ من کہ شانی شکایت کنی، درسیں ہلک کوکار آں کہ واجہ منی اسکول بند ہے۔ من ضرور یک اتھارٹی ءِ کرا رواں کہ واجہ منی اسکول بند ہے۔ اتھارٹی وتی ایکسکیوز ہمے کن کہ واجہ گوں من نبی چی برزا خراب ہے نا۔ ہاں۔ اے مئے سسٹم خراب ہیں۔ ہاں۔ مئے سسٹم خرابی ہیں کہ سسٹم وتی ذمہ داری ادا نہ کن، پورا نہ کن، تو نہ مئے اسپتال پرفارم کنگا، ہاں۔ نہ مئے بی ایچ یو فرما چلگا، نہ مئے سی ڈی چلگا نا، نہ مئے اسکول چلگا نا۔ مئے کل نظام تتر بتر، اے اجتماعی قصور نہیں۔ ہاں۔ اجتماعی لوٹی کہ منی اسکول شر بہ بی۔ بلے اجتماعی بوگا طاقتے است۔ اجتماعی حوالہ اگاں زہرشانی بہ بی یا کوکارے بہ بی یا ہما اتھارٹی، ہما وزیر ہیں، آئیے لوگ، آئیے دروازہ دپا کوکار و جگائی بہ بی، تو بازیں معاملات شر بوت کن، بلے کسے وتی ذات چکے نوکری واسطہ رو یا گھنٹہ بلڈوزر آورز واسطہ رو یا وتی ذات مفاد رو۔ ما اے معاشرہ توکا اے ہی حصہ گندگا ہیں۔ جی۔ بچا، ما ہمے سماج ءِ توکا نشتگیں۔ مئے لہتیں بیسک نیڈز باں۔ ہاں۔ ہر یک انسان ءِ لہتیں بیسک نیڈز باں۔ ہاں۔ نوں مخلوق مئے ہمیچو بیچارہ، ہاں، بدحال مجبور کتا، بدحال کتا کہ بغیر سفارشیا، ہاں۔ بغیر انفلوئنسیا، ہاں۔ تئی کار نہ باں۔ کار نہ باں۔ تو مردم مجبور باں کہ ہما مردم کہ انفلوئنشل تریں، ہاں۔ ہمائی کرا رو۔ جی۔ کہ واجہ منا اے تکلیف ہیں، منی ڈگار آپا برتا، منا بلڈوزر گھنٹے بدے۔ اے آئی ضرورت ہے، وتی نیڈزانی واسطہ۔ نیڈز محدود کتگاں، مرچی نیڈزانی باید ادارے یہ دستا بباں۔ ماما سسٹم ہم نیڈ مردمانی ہما نیڈز باید یک سسٹم یا ادارے یہ دستا بباں۔ ہاں۔ بلے مئے سسٹم ءِ توکا ہمیچو خرابی ہستیں کہ اے نیڈز پردانی دست۔ پردانی دست، ہاں۔ ما اگاں ضرور گپ چو سیاست ءِ نیمہ رو، ما کسے ءَ اگر ووٹ مہ دیاں، ہاں۔ ما وتی حوالہ ووٹ بکناں تو آ وزیر صاحب کچھ گوں ما ذاتی دشمنی ہستیں۔ ذاتی دشمنی۔ آ منا ہر صورت ءَ، ہاں۔ ڈپریس کاں، منی حوصلہ افزائی نہ کاں، ہاں۔ منی اسکول، منی گونڈو، منی اسپتال وغیرہ، آ گوشے گرشی چہ ہچ تعلق نہیں۔ تعلق۔ نو اے بنیادی صورت ءَ مئے سیاسی شعور ءِ توکا کمی ہے۔ باز جوان۔ ما ترا ڈاکٹر صاحب گیشیں جست پرس کنیں شرپ داراں۔ مئے موضوع سرحال اجتماعی سوچ ءِ حوالہ ہیں۔ ڈاکٹر صاحب مختلف نقطہ دیم آہو۔ تو ما اے زانگ لوٹیں کہ مئے معاشرے توکا ہمینچو تکلیف زیادہ ہیں کہ مردم وتی ذاتی فائدہ نیمگا روت ہیں، ہمینچو جنجال فردی حوالہ ہمینچو زیادہ ہیں کہ اجتماعی نیمگا شت نہ کن، یا شعور کم بوت کن، یا آئی ضرورت و آئی تکلیف ہمینچو زیادہ ہیں، اے یک سببے بوت کن۔ تو اے بابت ما گیشیں جست کنیں۔ مئے سر تو چی سرپد ہے کہ مئے ساگر توکا ڈاکٹر لہتے نقطہ اتکا، بلے منا اے نقطہ ذہن اتکا کہ مئے آئی وجہ پد ظاہر بوتن کہ بھئی مردمانی غریبی، بزگی، تکلیف ہمینچو زیادہ کہ آ اجتماعی نیمگا فکر نہ کن۔ انچو گوشن لاپ کہ سیر بی نو تو ثقافت بابت سوچتے، تو وتی قومی پجاری بابت سوچتے، تو کہ بزگ ہے، تو شدا یا دو وقت ہے، تو آئی بارہ نہ سوچے۔ اے ہوں یک سیڑھی ہے تے خیال ہے؟ جی۔ جی، ما تئی باز منتوار ایں کہ تو ہمارے پروگرام لوٹائیں۔ بلے باز چیز ما سمجھیں کہ ادا چیزے چیز ریاست ذمہ داریاں، چیزے عوام ذمہ داریاں۔ ما ادا پرد لفظ استعمال نہ کناں کہ ادا ما اجتماعی طورا جمع درو مردم کہ مئے ذمہ داری ہستیں کہ ما چیزانا، مطلب شیں کہ آئینا ظاہر بکنیں یا مسائل ہستاں آئینا ہائی لائٹ بکنیں۔ انو سوشل میڈیا ہستیں یا پلیٹ فارم شر ہیں۔ پلیٹ فارم شر ہیں کہ ما آ مسئلے آنا مطلب شیں کہ دور تک سر بکنیں۔ ہاں۔ نو بلے ایشی توکا ما زیادہ کہ چونکہ ڈاکٹر صاحب بھی گو کہ ریاست اگاں وتی ذمہ داری بزوری، ہاں۔ مطلب ایش کہ ما ہما اگاں سیاست نیمگا برویں کم و باز اگاں مطلب ایش کہ اے ملک چہ ڈن اگاں دگہ ملک کی بھی آودا مئے ایران مئے کشائیں۔ اودا اگاں یک دیہاتے بہ بی، اودا اگاں چار لوگ بہ باں، اودا آپ و بجلی و درست سہولتاں، سہولت آ فراہم کرنا۔ اودا ایش کہ اودا اجتماعی مردم اے چیز بارے ءَ فکرمند نہ باں کہ آیا مئے آپ ءِ مسئلہ ہیں یا مئے بجلی ءِ مسئلہ ہیں یا مئے دگہ روزگار ءِ مسئلہ ہیں۔ اودا وہ مطلب ایش کہ آ وتی درو مطلب ایش کہ شہریانا مطلب ایش کہ یک حسابے ءَ ما گوشیں ریاست مات ءِ درجہ داری، آ وتی شہریانا وتی چکے حساب ءَ حساب کرنا۔ ہاں۔ نو اے حساب ءَ اگاں ریاست وتی ذمہ داری ءَ بزوری، نہ، آ گپ و صحیح آں۔ نو مئے ہرچ جنجالے کہ ہستے، ہمیشی توکا ما چے کتو کنیں؟ نو ما نو دیکھ کہ الزام مجنیں، آ وتی جاگہ ہستاں، آ معاملات ہستاں، بلے ما اجتماعی سوچ نیمگا چون رویں، وتی مسئلہ ایڈریس چون کنیں، یا یکوئی و تفاقی نیمگا چون رویں، اے معاملات آ وتی جاگہ واسطہ آہاں ما چینج کتو کنیں، آ ہما مردم بکنیں کہ آہاں کہ اختیار ہستے۔ جی۔ ادا چہ اولی چیز وہ ہمشی کہ ما تعلیم سر زیادہ فروغ بدیں۔ یہ بلائیں چیز۔ ما مطلب شیں کہ وانگ و زانت، سماج۔ ایشیت و سماج و، اور ما وتی درو آئینی و قانونی ذمہ داری بھی بزانیں۔ بزانیں، ہاں۔ کہ آیا مارا یہ مطلب شیں کہ پاکستان آئین توکا و یہ ملک آئین توکا مارا چے اختیار ہستے اور چے مارا حق حقوق ہستاں۔ جی۔ ما آئینی طریقے بھی وتی حقوقاں بگریں نا۔ جی۔ انچو کہ الحمدللہ مئے تربتا و سبی ہائی کورٹ ہستیں، کوئٹہ بھی ہستیں۔ ہاں۔ تو سی پی حوالے چی بھی ما باز مسئلہ نا حل کت کنیں۔ جی۔ مطلب شیں کہ سیکرٹری لیول ءَ چی، ہما ڈپارٹمنٹ لیول ءَ چی کہ تو عدالت ءَ سی پی جنے کہ بھئی منی علاقہ ءَ اسکول نے یا منی علاقہ ءَ پختہ سڑک نے یا آپ ءِ مسئلہ ہیں، ہاں۔ تو باز ٹائم ءَ ہمیں سی پی حوالے ءَ ہائی کورٹ ءِ ججز صاحبانی، ہاں۔ باز حوالے ءَ سیکرٹری یا ہما کہ محکمہ ءِ ذمہ دار ہاں، ہاں۔ آ وتی کارا کناں، بلے ادا ہمیشی کہ مارا اجتماعی طور ءَ مطلب شیں کہ روگ لوٹی، یک مطلب شیں کہ آئی توکا ما یک پردے ءَ دیما کنیں۔ آ کہ ادا مطلب شیں کہ تربت ہائی کورٹ ءَ کہ یا کوئٹہ ءَ کہ، آ مطلب شیں کہ آئی بایو میٹرک بھی نو آئی نام سرا سی پی جمع بھی۔ بس۔ نو یہ چیز ما گوشیں کہ یہ چیز باز ضروری ہیں۔ ہاں۔ یہ حوالے کہ ما وتی حقا و بزانیں بایدیں۔ جی۔ جی، باز جوان جی، شرپدار اشکنوک و چاروکاں، ما اجتماعی سوچ فکر ءِ بنیاد ءَ گپائیں کہ بھئی انچو کہ مردم زندگی یا وتی گوازینی، بلے دومی واسطہ آئی زندگی فائدہ مند بی، وتی سماج واسطہ، وتی معاشرہ واسطہ، یا آؤکیں نسل واسطہ، تو آ زندگی مردمے یا ابدمان گوشگ بی یا نمیران گوشگ بی، کجام بھی کردارے بی، سیاسی مردم بی، علمی مردمے بی، سائنسدانے بوتکاں، کجام بھی شعبہ، وکیلی بوتکاں، ججی بوتکاں، تو ہر فیلڈ توکا فنکارے، آرٹسٹے بوتکاں۔ تو اے حوالہ ما چارگ لوٹیں کہ کسے وتی بارہ تو زند گوازینے، دومی بارہ چنچو فکر مندیں، اے یک سوالے۔ تو ایشی بنیادی سبب ما ہمیں سرپد بیں کہ بھئی ایجوکیشن، تعلیم، شعور ضرورت ہستیں۔ انچو کہ ہر مکران توکا ایجوکیشن ءِ ریشو زیادہ ہیں، اجتماعی حوالہ سوچ فکر ءِ ڈیمانڈ زیادہ ہیں، یا کہ دومی ڈسٹرکٹ ءَ ڈویژن ءَ تو بچارے اودا کہ پدمنتگی، اودا ایوڑیں اجتماعی فکر ءِ کمی استیں۔ ڈاکٹر صاحب، اے ہوں یک معاملات تئی سرپد بے کہ مرچی مہلوک ءَ سوشل میڈیا ذریعہ بلائیں پلیٹ فارم رستا۔ ساری سورس نہ بوتا، ٹی وی چینل نہ بوتا۔ اے حوالہ مہلوک وتی حساب ءَ کنگا، ما گوشیں اے رفتار ترند بہ بی۔ تو اے ایجوکیشن بلائیں اثر دور داں تو چے سرپد بے؟ یقیناً۔ ایجوکیشن ہمراہی ءَ کلیں چیز تئی سماج بدل بی۔ بدل بی، ہو۔ تئی ایجوکیشن دیما رو، تئی درسیں سماج، تئی درسیں سوشل اسٹیٹس، تئی معاشی رشتہ، جی۔ تئی اوورآل درسیں زندے توکا تبدیلی کہتے۔ یک چیزی ما نوٹ بکناں کہ مئے بلوچی ضرب المثل ہے نا، کہ آپ کہ دپا کودک زیر پا۔ زیر پا، ہو۔ یعنی ترا کہ آپ ببا، تئی ہمے گونڈو تئی ہمراہ بہ بی، تو ہمے گونڈو ءَ ہم پادے چیرا کن کہ بل ما برسر کن، ما ببچاں۔ ببچاں۔ الگ نہ بچی، پدا بھی وطن نہ بچی، بلے گونڈو پادے چیرا کن کہ بلے ما کمے برسر کن، ما ببچاں نا۔ نو، اے وڑیں کیفیت ہے۔ اے وڑیں سماج ءِ توکا، یعنی مخلوق ءَ را تو انچو مجبور کتا، آ وتی گونڈو ہم پادے چیرے دیگ ءِ واسطہ آسرا نہ کننا۔ نو اے کلیں چیز، اگاں ما سماج ءَ را تبدیل کنگ لوٹیں، انچو کہ مجید صاحب ءَ را گو، مارا لہتیں بیسک نیسیسٹی کہ است۔ ہاں، ضروری ہے۔ ریاست ذمہ داری بن۔ ہاں، لازم بن۔ لہتیں ریاست ءِ ذمہ داری بن، لہتیں مخلوق ءِ ذمہ داری بن۔ مخلوق ءِ ذمہ داری ہمیش انت کہ ریاست ءَ وتی ٹیکساں داں، ریاست باید مخلوق ءِ درسیں بیسک نیڈزاں پورا بکن۔ باز جوان۔ بلے ریاست ٹیکساں وکے چی مخلوق ءَ را۔ ہاں۔ بلے ریاست باز گوں تکلیف ءَ گوشگ بی کہ وتی ہما ذمہ داریاں پورا کنگ ءِ واسطہ تیار۔ باز جوان۔ نو اے مسئلہ کہ بن تو سراسیمگی بھی ہر کا پوت بھی۔ پوت بھی۔ کہ وجہ ریاست ما چو ساری ءَ گوشت، نفس نفسی بھی۔ بعد ادارہ کہ کلیں چیزاں نہ بکن۔ ہاں۔ ادارانی کلیں اختیارات فردانی دست ءَ داتگاں۔ ہاں۔ مخلوق مجبور باں ہمے فردانی دیما برواں۔ بلے ہنچو کہ سوشل میڈیا دیما اتکا۔ ہاں۔ یعنی چیز ایکسپوز باں۔ ایکسپوز باں۔ سوشل میڈیا دیما برگ واسطہ، او دام ایجوکیشن ایک بنیادی چیز ہے۔ سبب ہے۔ ترا تک ایجوکیشن نہ بی تو سوشل میڈیا استعمال کت ہم نہ کن۔ نہ کنے ہو۔ سوشل میڈیا عام مردم استعمال کت نہ کن، درسیں آئی چیزاں ہاں نہ کن۔ ہاں۔ مرچی آرٹیفیشل انٹیلیجنس ءِ گپ ایں، نوں ما عام بلوچی آرٹیفیشل انٹیلیجنس ءِ بارہ بگوشاں۔ ہاں۔ آ و پوہ نہ بی۔ پوہ نہ بی، ہاں۔ آ سرپد نہ بی۔ ہاں۔ نوں ریاست باید ایں وتی ذمہ داری ادا بکن۔ ریاست کہ ہما بیسک نیڈز مخلوق ءِ ہستاں، مخلوق انچو سکون بہ بی کہ آ کم از کم وتی لاپ ءِ واسطہ تو پریشان مہ بی۔ پریشان۔ بلے ڈاکٹر صاحب، بازیں مردم چہ ما اچی کہ وسائل ہستاں نا، یا سسٹمے ہستیں، نظامے ہستیں، ہمے حالات ءِ توکا باز مردم کنگ لوٹی، باز کتو کم۔ اگاں وزیری بی، یا منسٹرے بی یا میئرے بی وتی ڈسٹرکٹ ءِ، بازا وڑے نہ وڑے لہتیں چیز پیش داشتہ۔ ما کسے تعریف بکنیں، کسے ایر بجنیں مناسب نہیں۔ بلے اے وڑیں ہم سوچ بہ بی وتی جاگہ صحیح کہ استیں وسائل انت تو وتی ملک ءِ واسطہ، وتی میتگ ءِ واسطہ چے کت کنے؟ جی۔ ڈاکٹر صاحب، لہتیں چیز ہستاں نا، ما ایز اے ہول، ایز اے قوم، سپریشن ءِ شکار ایں۔ ما سپریشن ءِ شکار ایں، مارا ڈپریس کتا، مئے درسیں قابلیت اے ہم منیمائز کتا۔ مئے ریسورسز ہم آکوپائی کتگاں۔ ما اشی گپا دیما نہ بریں نا کہ ما ایز اے بلوچ، ما بچار ترقی all of a sudden, development all of a sudden اتک نہ کن۔ انو من نشتہ کہ وجہ اگاں منی ہلکا نیورولوجی یا کہ سرجری بلائیں ہاسپٹل بہ بی، اے وڑیں ایکسپیکٹیشن بایدیں ما مکناں۔ بلے بارہ اے ایکسپیکٹیشن ما ضرور کناں کہ سیکنڈری یا ٹرشری لیول یک ہاسپٹل منی ڈسٹرکٹ ہیڈ کوارٹر بہ بی۔ نو بلے منی وسائل، من انچو مجبور کتا کہ من اے سہولت بلے ڈاکٹر صاحب، باز انچیں منسٹری ہستیں، ہیلتھ منسٹری یا کہ تعلیم منسٹری، آئی کرا وتی ہمینچو اختیار ہستیں کہ آ اسکولی پچ بکاں، یا ہما ڈسٹرکٹ ءِ چیئرمین ہستیں کہ ہمیں وتی پنڈا صحیح معنی کرپشن ءَ چہ بداری او چیزی لائبریری جوڑ بکاں۔ اے معاملہ تو وتی جاگہ ہستیں، ما نوشیں کہ درائیں سسٹم مئے مطابق بی، بلے لہتیں مردم اختیار ہست تو آوڑا پیش نہ دارن چیا۔ پدا میں روپ تو روپی، پدا ما معاملہ تو وتی جاگہ ہستیں۔ بچا یک چیز میں گوشن سر۔ انچو ترقی آستہ آستہ کن۔ آستہ آستہ کن۔ اگر ما یک جمپ بکن کہ جلدی جلدی منی ہاسپٹل شر ببا، منی اسکول شر ببا، منی روڈ شر ببا، منی انفراسٹرکچر شر ببا، منی روزگار مسئلہ شر ببا۔ اے رات و رات نہیں۔ اے ایشی واسطہ کم اسٹرگل، اجتماعی اسٹرگل۔ اجتماعی اسٹرگل۔ بچا ضرورت کہ ہستن، ضرورت میں گپ جن، اے درست اجتماعی ضرورت ہے۔ ضرورت ہے، اجتماعی۔ اے فرد تانے ضرورت نہ، فرد کو ضرورت ہستا، ہستا، اے اجتماعی ضرورت ہے۔ جی، جی۔ اجتماعی چیزاں لوٹی کہ اے چیز بباں۔ بلے اگر ما بچاریں، ویسے ڈاکٹر میں گوشیں کہ ساری مارٹیلٹی ریٹ، یعنی مئے زالبول وغیرہ، مئے گونڈو ڈیلیوری واسطہ ہم سک باز انتظام بوتا۔ ایشی نتیجہ میں بوتا، فیٹل مارٹیلٹی ریٹ اور میٹرنل مارٹیلٹی ریٹ مئے ملکا زیادہ بوتا۔ زیادہ بوتا۔ نی بلے ہیلتھ نیمگا کمے کہ ڈیولپمنٹ بوتا، اے کم آ۔ کم بوتا۔ نو ڈیلیوری سرا انچو ڈیتھ نہ بی، انچو ڈیلیوری سرا انچو گونڈو نہ میرا۔ بلے ما ہمے گوشیں کہ ایجوکیشن ہمراہی ءَ گوں، ما اے کلیں چیز دیما شت کناں۔ ما کمے انچو مئے پالیٹیشن ہم پالش باں۔ ہاں، پالش باں۔ ما ساری سر پریشر ڈیولپ پالیٹیشن سر ہم پریشر ڈیولپ بیت۔ تو اے چیز دیما دیما روگا نا، ما امید کنیں کہ مرچیگیں بلوچستان، منی آبزرویشن ہمیش انت۔ کہ مزن مرچیگیں بلوچستان، موجودہ بلوچستان،